صحيح آ؟ ڏي خبر خير ۾ سڏ ڪيو. ڪمدار بس تو ۾ ٿورڙو مڙئي ڪمڙو ڦاٿو هو ڀا. ها ڳالهه ڪر. ڪمدار هن تر جا آهيون يار مالڙي ماڻهو 100 رپيا هڪڙو اسان کي ڏي ته وزمڙو وٺون ڪونهي ڪو ڀا. هائو. ها. مون توکي چيو ڏي سڃو آ ڪو نه ڏيندي ڪمدار. نه ڪمدار مڙس ماڻهو آ ڪي توکي ڪهڙي خبر. اڙي تون وري ٿو چئين ته ڪمدار ڪونه ڏيندو. اچي وٺ. ڪمدار تون سڃو 500 روپيا ڪمدار شاباش. اچي وٺ. پوء ڏيکاريائين هو وري ڏينهن ئي پيو ڪمدار يا ته نه بابا تون هن کي ٻيهر منهنجي اڳيان اکين جي آڏو نه اچي. ها هل نڪر نڪر هاڻي. اوئي 50 روپيا سائين اڌارو سائين وٺنداسين موالي. ها هلو هلو. ڪمدار مان به ڪاتن آ سوڀري ته علي نواز خان جو ائين ٿو 50 ڏيان. 50 هڪڙو وٺي به ويا وري ٻيو وري مون تي اڌارو. ها.